اهم خبر اوهان کي ڏيون پيا، ٽنڊو ڄام ويجهو ڪچو شراب پيئڻ سبب ٽي ڄڻا فوت ٿي ويا آهن. کيسانا موري ويجهو ڪچو شراب پيئڻ سبب ٽي ڄڻا فوت ٿي ويا آهن جڏهن ته فوت ٿيلن ۾ حامد قائم خاني، عارف راجپوت ۽ عرفان خانزادو شامل آهن. اوهان کي افسوسناڪ خبر ڏيون پيا، ٽنڊو ڄام ويجهو ڪچو شراب پيئڻ سبب ٽي ڄڻا فوت ٿي ويا آهن. کيسانا موري ويجهو ڪچو شراب پيئڻ سبب ٽي ڄڻا فوت ٿيا آهن جڏهن ته فوت ٿيلن ۾ حامد قائم خاني، عارف راجپوت ۽ عرفان خانزادو شامل آهن. اوهان کي خبر ڏيون پيا ٽنڊو ڄام ويجهو ڪچو شراب پيئڻ سبب ٽي ڄڻا فوت ٿي ويا آهن. آگاهه ڪندا هلون اوهان کي کيسانا موري ويجهو ڪچو شراب پيئڻ سبب ٽي ڄڻا فوت ٿي ويا آهن. فوت ٿيلن ۾ حامد قائم خاني، عارف راجپوت ۽ عرفان خانزادو شامل آهن. افسوسناڪ خبر اوهان کي ڏيون پيا ٽنڊو ڄام ويجهو ڪچو شراب پيئڻ سبب ٽي ڄڻا فوت ٿي ويا آهن. هيسانا موري ويجهو ڪچو شراب پيئڻ سبب ٽي ڄڻا فوت ٿيا آهن. فوت ٿيلن ۾ حامد قائم خاني، عارف راجپوت ۽ عرفان خانزادو شامل آهن. ٽنڊي ڄام ويجهو ڪچو شراب پيئڻ سبب ٽي ڄڻا فوت ٿي ويا آهن. کيسيانا موري ويجهو ڪچو شراب پيئڻ سبب ٽي ڄڻا فوت ٿيا آهن. فوت ٿيلن ۾ حامد قائم خاني، عرفان راجپوت ۽ عرفان خانزادو شامل آهن. ٽنڊو ڄام ويجهو ڪچو شراب پيئڻ سبب ٽي ڄڻا فوت ٿي ويا آهن. کيسيانا موري ويجهو ڪچو شراب پيئڻ سبب ٽي ڄڻا فوت ٿيا آهن. فوت ٿيلن ۾ حامد قائم خاني، عارف راجپوت ۽ عرفان خانزادو شامل آهن.